ابا ڪهڙا حال آهن خوش آهيو ني صفا ٽائيٽ لڳائي پيا آهيو ني هي مان هتي مائڪرو سافٽ تي آئي آهيان ابا هي جيڪو توهان ونڊوز الائي ڇا ٿا چون مانکي ته ابا نالو به نٿو اچي پيو اهو جيڪو يوز ڪندا هو اهو ونڊوز وري ايٽ وري ٽين الائي ڇا فلاڻو ڍمڪاڻ هتي مان آئي آهيان ابا اهو جيڪو بل گيٽ جيڪو نالو ٻڌائن ٿا روز چئي بل گيٽ بل گيٽ مان چيو مائي مان به ته ڏسان اهو بل گيٽ اهو امير ٿيو ڪيئن آهي اما هي مان مائڪروسافٽ تي آئي آهيان مان ۽ مان هتي اهو نه ٻڌائڻ آئي آهيان توهان کي ته جيڪو آهي سو هتي مان گهمندي ٿي وتان پئي هي موسم ڏسو ته سنگهه بيهي نٿي پئي ابي زڪام ائين پارو لڳو پيو آهي هتي ۽ مان توهان کي اڄ جيڪو آهي سو ان جون ڪلچر ڊي جيڪو ڇا ٿا چون ثقافت جو ڏينهن اڄ اسان جي سنڌ جو ثقافت جو ڏينهن آهي ني ابا الله توهان کي خوش ڪري اسان جي ثقافت پراڻي آهي صفا صفا پراڻي پر اسان هن کي ماکي جو ماڻهو ڏسن ٿا نه روز ته مان اجرڪ پائي گهمندي ٿي وتان ته ماڻهو چون ته توهان جو اجرڪ ته ڏاڍو سهڻو آهي توهان جي ثقافت ته ڏاڍي سهڻي هوندي بس پوء مان ڪوشش ته پوري ٿي ڪيان پئي ته توهان کي اڳتي آڻيان الله توهان کي جيڪو آهي سو اڳتي آڻي سافٽ ويئر تي گهمڻ نه اچجو مان وانگر مان ته به هاڻي عمر وئي مان جي هاڻي ڇا ڪيان مان تان هتي اچجانو جاب ڪرڻ نوڪريون ڪرڻ اچو ابا اڳتي وڌو ماڻهو چون چي انڊيا جو سي او لڳو پيو آهي هن جو سي او لڳو پيو آهي هتي فيس بڪ تي وئي آهيان اتي وري هتي ٻڌم ته گوگل تي چي اهو به سي او جيڪو آهي انڊيا جو آهي مان چيو ڇو اسان جا سنڌي ڇو نٿا ڀلا اڳتي وڌي سگهن اسان ڀلا گهٽ آهيون ڇا ڪنهن کان اسان جي ثقافت اسان جي مهمان نوازي اسان جو ٽيلنٽ جيڪو جيڪو آهي سو اسان جو اندر ڀريل پيو آهي بس اسان ڪڍون نٿا ان کي ته بس مان اهو ڪوشش ڪندس ته توهان کي ٻڌايان ته هي جيڪو آهي مائڪرو سافٽ هتي اچي مانکي ڏاڍي دل بار بار ٿي وئي آهي خوشي ٿي ٿي پئي مانکي مان چيو اسان جا سنڌي به اڳتي وڌن ته اسان جو به نالو روشن ڪن نه پوء مان به وري پنهنجي وڊيو ۾ چونديسان مان چيو ڏسو جيڪو اهو سي او اٿو گوگل جو اهو سنڌي اٿو ۽ فيس بڪ جو جيڪو سي او اٿو اهو به سنڌي اٿو جا جيڪا نئين ڪا ويب سائيٽ اهڙي ٺهي وئي جيڪا اسان سنڌين ٺاهي هجي ته وري اسان جو نالو به روشن ٿيندو. الله توهان کي خوش ڪري ڪاميابيون ڏي پنهنجو ثقافت ڏهاڙو ضرور ملهايو پر ان سان گڏو گڏ محنت به ڪيو ته جيئن اسان به اڳتي وڌون رڳو ثقافت ڏينهن نه ملهايون بلڪه پنهنجي محنت به جاري رکون توهان کي ثقافت ڊي جون جيڪي آهن سو تمام گهڻيون مبارکان هجن ۽ هاڻي بس مان به سيء ۾ مران ٿي پئي ابا پارو به لڳو پيو آهي ڏسو ته سوٽر ٻوٽر پائي به ائين ڏسو ته لڙزان ٿي پئي. سنگهه بيهي ڪونه ٿي مانجي. بس پوء هاڻي وڌيڪ ڳياري نه ٿي هڻان رهندو منهنجي سنگهر نڪري وڃي هتي. الله تان خوش ڪري مان صدقو.